شاء الله نخدموا ليكزارسيس 5 في لا سيري ديالنا لونغاج سي بيان سور. بيان دونك هاد ليكزارسيس كيكون عنده علاقه مع لي بوكل او ميم طون غندخل فيه لي فونكسيون. اوكي بيان donc première question, écrire un programme permettant de lire un entier n et de vérifier si n est un nombre premier. Et bien sûr, rappel, un nombre premier est un entier naturel, okay, c'est-à-dire positif, qui se divise seulement par 1 et lui-même. Bien. C'est-à-dire, نجيو هنا بيان سور لي نومبر بروميي هما هادو بيان سور كاين بزاف ولحد الان باقيين كيقلبوا على وحدين اخرين. دونك جو سامبل فاش كنقول نومبر بروميي يعني فاش كندير لا ديفيزيون اوكليديان بيان سور باغ اكزومبل هاد اكس هذا نومبر بروميي تو سامبل فاش غندير لا ديفيزيون اوكليديان كيتسمى بيان سور هذا ديفيدونت. دونك فاش غندير بيان سور لا ديفيزيون اوكليديان باغ اكزومبل ايسي واحد ديفيدونت اولا ديفيزور باغ اكزومبل نسميه دي. اوكي غيعطينا بيان سور واحد الكوسيون و لو ريست. اوكي دونك لو ريست نورمالمون خصو يكون ايكال زيرو. متفقين؟ بيان باش نقول بيان سور بان دي راه ديفيزور الاكس. اوكي بيان دونك تو سامبلومون هاد فين هو نديرو شي لون نديرو هاد الصفر. هاد دي غياخد دو فالور سوا غياخد 1 سوا غياخد اكس وهنا. اوكي كذلك بالنسبه لكي حتى هو غياخد سوا 1 سوا اكس سيتادير ان دي لا خد 1 كي غياخد اكس دي لا خد اكس كي غياخد 1 تو سامبلومون يعني هاد اكس كيقبل جوج ديال القواسم صافي يعني غير 1 و اكس وراسو. اوكي وراسو. متفقين؟ بيان دونك هذا هو ليكزارسيس ديالنا. تو سامبلومون شنو غادي نديرو لاحظوا معايا مزيان بالنسبه بيان سور للديفيزور توجور كيكون انفيريور ا ديفيدونت. اوكي يعني هذه توجور هذه خصها تكون يعني توجور عندنا اكس خصو يكون تو سامبلومون سوبيريور و ايكال دي. متفقين؟ هذه توجور خصها تكون يعني غنشد لي نومبر من 1 2 جوسكا بيان سور اكس وغنسد هاد اكس وغنديفيزي على هاد لي نومبر باغ اكزومبل هادو غنسميهم هما لي دي يعني غياخد لي فالور 1 2 سميتو غنسد اكس غنديفيزي على دي ونشوف بيان سور واش لو ريست ايكال زيرو. سي لو ريست ايكال زيرو دون سو كا سيتادير ان اكس با بروميي. سي لا دار لي على هاد لي نومبر كاملين ولقى حتى شي واحد ما كيقسمو في هاد الحاله بيان سور غنقول اكس بروميي. متفقين؟ بيان دونك هذا هو ليكزارسيس ديالنا. دونك نمشيو نكتبوه. بيان دونك باغ اكزومبل نسمي فونكسيون انا هاد لا فونكسيون تو سامبلومون غتريتورني ليا بوليان ولا تو سامبلومون ندير بيان سور ان باغ اكزومبل غتريتورني لي واحد الاونتي ولكن هاد الاونتي يعني بمثابه بوليان سوا 0 سوا 1 تو سامبلومون غنسميها باغ اكزومبل بروميي بوركوا با. اوكي بيان البارامتر اللي غتخرج بيان سور غتحتاج واحد الاونتي باغ اكزومبل نسميه غروند ان بوركوا با. بيان لاحظوا معايا شنو غادي ندير بيان سور غنديكلاري بيان سور واحد الاي كوم تو غنستعملو في البوكل او ميم طون غنديكلاري باغ اكزومبل هاد اي باغ اكزومبل غنسميها انا دي. اوكي نسميه دي باغ اكزومبل شنو خاصنا كذلك تيست. اوكي تيست تو سامبلومون تيست سوا ياخد 0 سوا 1. بيان دونك نبداو فور تو سامبلومون هاد اي غيبدا لي من ا وغيمشي لي تل ان. اوكي اي بليس بيان سور اي هذا ماشي بيان سور الميثود الوحيد بالنسبه لهاد ليكزارسيس ولكن انا بالنسبه لي كيجيني ساهل. اوكي بيان دونك نتوما عافاكم اي اكزارسيس كنديرو حاولوا ديروا الميثود ديالكم باش بيان سور تضبطوا الامور احسن. اوكي بيان يعني في لانفورماتيك ما كيكونش ميثود واحد يعني انت دير ميثود انا ندير ميثود الاخر يدير ميثود اكسيتيرا يعني لانفورماتيك ما عندهاش ميثود واحد. هذا الشيء باش مزيان. دونك انفيريور كالا ان بيان سور مي بيان سور ان هو ان ما غنخدمش يعني غنبدا من 2 وغنمشي حتى الانفيريور ستريكتومون ان. بوكو باسكو يعني الا خديت هادو راه غيتيستي عليهم. دونك لاحظوا معايا ابخي غندير بيان سور سيتادير غنتيستي غير لي نومبر ما بين 2 و ان موان 1. اف شوف معايا اف تو سامبلومون لا كان ان موديلو اي ايكال 0 دون سو كا سيتادير ان اي ديفيز ان. Dans ce cas, bien sûr, tout simplement, on va dire retourne directement 0. C'est-à-dire, bien sûr, un nombre pas premier. C'est-à-dire fausse. On a premier n.
بيان سينو لا كمل لي هاد البوكل كامل و بيان سور ما ريتورناش ليا زيرو، في هاد الحاله غندير لي ريتورن اوكي، ريتورن تو سامبلومون. يعني هذا هو ليكزارسيس ديالنا فاستين اوكي. بيان تو سامبلومون شوف معايا فاش كتلقى لا فونكسيون ريتورن صاي كتحبس، متفقين؟ يعني ريتورن كتلوح لك الريزولطا وكتحبس، يعني غتلوح لي سوا 0 سوا 1. غتلوح لي 0 سي تو سامبلومون هاد النومبر ان با بروميير، وغتلوح لي 1 سي بيان سور النومبر بروميير اوكي. بيان دونك نمشيو نديكلاريو باغ اكزومبل واحد الاونتي ان باغ اكزومبل بوكو با print f غنقول لي بيان سور saisir un entier. Par exemple, on dit positif, strictement positif normalement. Ok, strictement positif. Ok, bien, strictement positif. Scanf, bien sûr, on fait n. Ok, donc pourcentage d, virgule 1% n. Ok, bien. دونك لاحظوا معايا باغ اكزومبل هنا يقدر يعطيني شي نومبر يعني نيجاتيف ولا ايكال زيرو، في هاد الحاله نستعمل دواي اوكي. دونك دواي باش بيان سور نكون متاكد تما يعني غارونتي، يعني غناخد نومبر ان خصو يكون تو سامبلومون سوبر ايكال زيرو. في هاد الحاله دون سو كا يعني الا كان وايل في لا كونديسيون ديالي غنقول لي وايل تو سامبلومون الا كان هاد الان هذا انفيريور و ايكال زيرو، في هاد الحاله غيعاود لي نفس الفراز اوكي، يعني نفس الميساج غيعاود لي سيزير ان اونتي ستريكتومون بوزيتيف. بيان صاي ابخي تو سامبلومون غندير التيست ديالي مباشره اف الا كان تو سامبلومون هاد البروميي هادي غنستعمل هاد لا فونكسيون بروميي، هاد البروميي هادي على ان غنستعمل بيان سور هاد الفونكسيون على ان. الا كانت تو سامبلومون ايكال زيرو سيتادير تو سامبلومون ان هاد النومبر هذا با بروميي. دونك غندير لي ديريكتومون ميساج لو نومبر donc le nombre par exemple pourcentage d pas premier, on n'est pas premier. Ok, else c'est-à-dire يعني la fonction retourne لي 1 dans ce cas bien sûr هنا print f si je حبيت dans ce cas bien sûr نقول بان le nombre est premier صاي. دونك هذا bien sûr هو لا كيسيون ديالنا. دونك le nombre هذا est premier. Bien, donc نديرو l'exécution. وي هنا درنا دي باردون، دونك نديرو هنا دي. قبيله قلت لكم نديرو اي وشويه درت لكم دي. Bien. Donc saisir un entier striction positif, peut-être par exemple moins 8, non. 0, non. On a par exemple 5, normalement 5 premier, très bien. Donc le nombre pourcentage, bien sûr هنا نسيت ما درتش واحد الحاجه في لافيشاج، هنا bien sûr virgule n. اوكي نفس الشيء هنا غادي نعاود هذا الشيء، يعني سيتادير غترومبلاسا في هاد لا فورما هادي. بيان دونك نعاود نعطي par exemple 7 est premier. اوكي 7 راه premier، très bien. le nombre 7 est premier. نعاود ندير لي par exemple 9 pas premier. 9 donc 9 n'est pas premier. Par exemple نمشيو لهادوك لي نومبر اللي عندنا par exemple 47 premier، normalement خصني afficher لي 47 premier. اوكي donc 47 et bien sûr le nombre 47 est premier. Ça y est, donc bien sûr هذا هو première question كنتمنى تكون مفهومه. Bien, donc نمروا deuxième question. Donc un nombre est parfait s'il est égal à la somme de 6 diviseurs. Exemple 6, 28, etc. Réaliser un programme C permettant de lire un entier n et de vérifier si un nombre parfait. Ok, c'est un nombre parfait. C'est-à-dire quoi parfait? يعني la somme ديال les diviseurs ديالو، يعني القواسم ديالو، sauf هو بيان سور ما خصوش يكون هو مع دوك لي القواسم ديالو، خاص بيان سور الصوم ديالهم ايكالا هذاك النومبر. اوكي سيتادير باغ اكزومبل 28 نمشيو هنا باغ اكزومبل هنا 28. هاد 28 تو سامبلومون شنو هما القواسم ديالو؟
عندنا بيان سور نبداو ب 1 بيان سور 1 كيقسموا ليا، عندنا 2، عندنا كذلك 4 وي، عندنا كذلك 6 نو، 5 نو، 6 نو، 7 وي. جو بونس هادو هما اللي كاينين. دونك بيان سور كاينه 14. دونك هادو على ما كنعتقد هما اللي كاينين. اوكي بيان. دونك الا درنا لا سوم ديال هادو، لا سوم tout simplement غتعطينا هنا 3 بليس 4 يعني 7، 7 بليس 7 دونك 14، 14 بليس 14 دونك 28. متفقين؟ يعني هذا هو المعنى ديال بيان سور un nombre parfait. Si tout simplement la somme ديال لي ديفيزور ايكالا بيان سور هذاك النومبر tout simplement باش نقولوا بيان سور راه بارفي. دونك نحاولوا نصاوبوا كذلك نصاوبوا في الفونكسيون بوركوا با. اوكي دونك نفس الشيء نديرو باغ اكزومبل نفس الشيء كيف ما درنا في سميتو نا بارفي. اوكي بيان. دونك يعني دي و تيست تو سامبلومون. بيان اشنو غادي ندير؟ غنزيد واحد نومبر اخر اس وغانينيسياليزي لزيرو، غنخزن فيه بيان سور لا سوم ديال لي بيان سور ديال لي ديفيزور. اوكي بيان. دونك دي ايكال غنبداو هاد المره من 1 جوسكا بيان سور n moins 1 c'est-à-dire inférieur strictement à n d plus plus. donc tout simplement là كان n موديلو d égale 0 c'est-à-dire ان d كي ديفيزي ليا n في هاد الحاله tout simplement اشنو غادي ندير؟ غندير s S reçoit tout simplement S plus D. اوكي بوان فاليو. صاي في هاد الحاله فاش غيكمل لي لا بوكل هذيك الساعه غندير التيست ديالي سي اف تو سامبلومون الا كان هاد اس ايكالا ليا هاد الان في هاد الحاله بيان سور غنغيتورن ا سينو غيتورن زيرو تو سامبلومون. متفقين؟ كنتمنى تكون الامور واضحه. إلس غيتورن زيرو. اوكي بيان صاي. دونك هذا هو بيان سور هو البروغرام ديالنا. دونك نجيو نستعملوا هاد الفونكسيون بارفي. دونك تو سامبلومون نفس الشيء يعني لا روتين كي ان سيتادير راه بارفي سينو راه با بارفي. يعني هنا نفس الشيء غنقول سيتي غانونتي ستريكتومون بوزيتيف غنشد الان ابخي غندير التيست ديالي ولكن هاد المره على لا فونكسيون بارفي. اوكي بيان. سي بيان سور ايكال زيرو دون سو كا سيتادير لو نومبر ني با بارفي. اوكي سينو راه بارفي. صاي دونك هادي بيان سور هو الكوريكسيون ديالنا. متفقين؟ بيان. دونك نديرو ليكزيكسيون. كنتمنى يعني نكون ما كنتزربش او ميم طون يعني تفهموا معايا عافاك. دونك باغ اكزومبل الا عطيتو باغ اكزومبل 6 لاحظتو معايا راه بارفي. بوركوا؟ باسكو لي ديفيزور ديال 6 عندنا 1 و 2 و 3 1 بليس 2 بليس 3 ايكال 6 دونك 6 راه بارفي. بيان سور لو نومبر 6 اي بارفي. قلنا 28 حتى هو بارفي. اوكي 28 حتى هو راه بارفي. 28 حتى هو بيان سور لو 28 بارفي. كذلك شنو هو النومبر الاخر اللي درنا هنا في هذا ليكزومبل 496. دونك 486 دونك tout simplement حتى هو بيان سور بارفي. مي باغ اكزومبل عطيتو باغ اكزومبل 15 با بارفي. اوكي يعني عطيتو باغ اكزومبل ici 15 نورمالمون خصو يقول لي لو نومبر 15 ني با بارفي. صاي دونك ليكزارسيس هو هذا. Bien, donc dernière question, écrire un programme C qui lie deux entiers et vérifie s'ils sont amégaux, ok, ou bien sûr non. C'est-à-dire quoi amégaux? Deux entiers N et M sont dits amégaux si seulement si la somme de diviseurs de M, sauf lui-même, est égale à N. Et la somme des diviseurs de N sauf lui-même est égale à M. C'est-à-dire, par exemple, غنجيو هنا بيان سور واحد الطابلو درتو لكم. بيان دوك لاحظوا معايا مزيان. باغ اكزومبل لي نومبر اميغو. باغ اكزومبل هاد 220 et 284 راهم بيان سور دي نومبر اميغو. ولكن بوكوا؟ باسكو تو سامبلومون لاحظتوا معايا لا سوم اولا لي ديفيزور ديال 220 تو سامبلومون راه غتلقاو بيان سور هما هادو. ولا لقيتي بيان سور ولا حسبتي كذلك لا سوم ديال اولا لي ديفيزور ديال 284 غتلقاهم هما هادو.
لا درتي لا الصوم غتلقاه هو هذا. وبيان سور هنا لا درتي لا الصوم ديال هادو ديال لي ديفيزور ديال 220 غتلقاه بيان سور هو باردون لوختكم. بيان سور لا درتي لا الصوم ديال هذا فين دونك لا درتي لا الصوم ديال هذا نديرو هذاك هذا. لا درتي هاد لا الصوم هذا تو سامبلومون غتلقاه كوا غتلقاه هو هذا. ولا درتي بيان سور لا الصوم هذا غتلقاه هو هذا اللي هو هذا. اوكي بيان. دونك يعني هذا بيان سور هو الهدف ديالنا من هاد لا كيستيون. غنستعملو بيان سور لا كيستيون بريسيدونت. لاحظوا معايا بيان سور مثلا لا فونكسيون نسميها اميغو بوكوا با. دونك اميغو نمشيو للبروغرام ديالنا. بيان سور حتى هي تغوتورني ليا بيان سور اونتي واش اميغو ولا لا. دونك اميغو بيان سور في هاد الحاله كنعطيوها دو زونتي انت باغ اكزومبل ا فيرغيل انت دو زونتي اوكي بي. ابخي تو سامبلومون شنو غادي دير غدير لي بيان سور انت باغ اكزومبل التيست ديالي تيست اوكي فيرغيل كونتور ديالي اللي غنسمي باغ اكزومبل دي فيرغيل باغ اكزومبل غنسمي اس ا او نسمي اس ا باغ اكزومبل فيرغيل اس بي. سيتادير هاد اس ا غنخزن فيه لا سوم ديال لي ديفيزور ديال ا و اس بي غنخزن فيه لا سوم ديال لي ديفيزور ديال بي. اوكي بوان فيرغيل. بيان دونك في هاد الحاله بيان سور فور نفس الشيء هنايا. دونك غندير دي من ا جوسكا مثلا هنا ا اوكي انفير ستريكتومون باسكو قال لك ما كنحسبوش هذاك الويميم لا. اوكي دي بليس بليس دون سو كا بيان سور اللي كان ا موديلو دي ايكال 0 دونك سيتادير اس ا بليس ايكال دي بليس ايكال دي. اوكي بيان لا ميم مانيير غنديرو بيان سور مع كوا مع بي. اوكي يعني هنا اس بي وهنا بيان سور غندير اس بي تو سامبلومون. هنا بيان سور اس بي. بيان دونك هنا بيان سور ا هنا بي صايي. ابخي غنتيستي شنو غنتيستي هاد الاس ا والاس بي. سي تو سامبلومون الا كان اس ا ايكال بي ان او ميم طون اس بي ايكال ا دون سو كا سيتادير ا اي بي سون اميغو. يعني اف تو سامبلومون الا كان لي اس بي ايكال ا اي او ميم طون اس a égale à B. Donc, dans ce cas, retourne 1. Retourne 1. Sinon, c'est-à-dire S retourne 0. Ok. Ça y est. Donc, tout simplement, bien sûr, on voit la fonction ديالنا amigo. Ok. Donc, amigo. Bien sûr, ici, on va déclarer deux variables, ou les deux entiers, x, virgule, y. Après, on va utiliser deux entiers, strictement, par exemple, positifs. Deux entiers strictement positifs. Ok. On خزن bien sûr في x ou en même temps في y un pourcentage d. Bien. Après on dire bien sûr là quand tout simplement يعني la négation de variation positive يعني la négation ديال x positif strictement y positif strictement هي x inférieur ou égal à 0 ou y inférieur ou égal à 0 tout simplement. Ça ferait bien. Après on s'amène bien sûr la fonction ديالي par سميتها bien sûr amico. Donc amico tout simplement là quand bien sûr f amico ديال x et y égale à 0 c'est-à-dire ان les nombres يعني x et y ne sont pas amicaux. Ne sont pas amicaux. Ok. On est bien sûr x virgule y. Ok. Et bien sûr غنشد هذه نكوبيها ونديرها هنايا. Et bien sûr sont amicaux. Ok. Ça y est, donc bien sûr هو
ليكزارسيس ديالنا. دونك نتيستيو هادشي. باغ اكزومبل قال لك دوني دو زونتي ستريكتوم بوزيتيف. باغ اكزومبل عطيتو في الاول 4 ومن بعد عطيتو موان 2، غيبقى يعاود نفس الميساج. عطيتو باغ اكزومبل في الاول موان 8 وفي الثاني عطيتو 5، غيعاود نفس الميساج. مي باغ اكزومبل عطيتو 5 8 غيقبل مني بيان سور، غيقول لك 5 اي 8 ne sont pas amicaux. مي بيان سور باغ اكزومبل عطيتو هاد لي نومبر اللي درنا هنا في الاكزومبل 220 et 284. Donc 284 et 220, donc bien sûr, ne sont pas amicaux. Non, je ne dirais pas. Normalement amicaux, non? 220, 284, oui. Allez, ce ne sont pas amicaux. Pourquoi? ندير هنا واحد لافيشاج بخانت نسينا شي حاجة ولا شنو؟ inférieur à B, D plus B modulo D égale à 0, c'est-à-dire un D divise B. Dans ce cas, SP reçoit 0. Ah oui, l'initialisation. Attention, attention, l'initialisation. Reçoit 0. Bien. Donc, nous avons l'initialisation de SA ou SP. Donc, déroule l'exécution. Nous avons bien sûr 284 et 220. Donc, bien sûr, 284 et 220 sont amicaux. Mais bien sûr, là, on a des nombres amicaux. Par exemple, 15 et 20, par exemple. Alors, bien sûr, 15 et 20 ne sont pas amicaux. Bien. Donc, bien sûr, كان هذا هو l'exercice ديالنا. كنتمنى تكون الأمور واضحة. bien sûr, استعملت لي فونكسيون باش نضبطوهم او ميم طو يعني نستعملوا لي بوكل باش بيان سور نفهموهم. اوكي بيان. دونك كنتمنى نكون توفقت باش فهمتو. بيان سور كيف ما قلت لكم في الاول، هذا ماشي هو الميثود الوحيد، يعني نتوما حاولوا ديروا شي ميثود ديالكم باش بيان سور نضبطوا الامور ديالنا. بيان. بون كوراج.